عرش تے نہیں چڑھیا ودا، او تغاری ودا چیندے، ونڄ ݙیکھو۔ لیکن حضور فرمیندن، خیال کریجو، او بعضے ایجھے وی مسکین ہوندن، جیندے اتے راضی رب العالمین ہوندن۔ حضرت بابا فرید الدین شکر گنج رحمت اللہ علیہ آپ دے بارے آندے، آپ کنے جو ایویں فاقہ آئے، ست ݙیہاڑے گزر ڳئے، نہ سویرے کجھ کھاوݨ کوں ملے، نہ شام کوں کجھ کھاوݨ کوں ملے۔ فرمائے ستویں ݙیہاڑے نوکراݨی آئی ہے، آکھے سوہݨا، اساں تاں اوندی رضا وچ راضی ٻیٹھوں، پر لیکن سوہݨا، تہاݙی نونہہ بی بی the کھیر سینے دا سک ڳئے، ٻچے دا جیوݨ چک ڳئے۔ سوہݨا، مہربانی کرو، ہک پا کھیر دا منگا ݙیو، ٻچے دا جیوݨ تاں بچوا ݙیو۔ آپ رضا ملک وچ ٻیٹھے ہن، فرمائے نے جیڑھی مرضی ہے رب العالمین دی، اوہا مرضی ہے فرید الدین دی۔ میں ڳالھ مکائی ٻیٹھا ہاں، ݙو چار منٹ دی ڳالھ ہے، تساں توجہ نال سݨو۔ ول انشاءاللہ علامہ صاحب آپ ہی تشریف گھن آوݨ والے ہن، انشاءاللہ انہاں دا خطاب ہی سݨسو۔ محبت نال سبحان اللہ آکھو چا۔ حضور سئیں دے رنگے ہوئے آپ فرمائے نے جیڑھی مرضی ہے رب العالمین دی، اوہا مرضی ہے فرید الدین دی۔ ہٹ ونڄ نوکراݨی، ہٹ ونڄ۔ فرمائے نے جݙاں رات تھئی ہے، ول فجر آئی ہے، سویرے کوں نوکراݨی ٻچے دی موت دی خبر آن سݨائی ہے۔ سئیں ادھی رات کوں سسکدیاں سسکدیاں ٻچے دی جند نکل ڳئی ہے۔ ہݨ منت لاوو، کفن منگوا ݙیو، ٻچہ دفن کروا ݙیو۔ آپ رضا ملک اچ ٻیٹھن، فرمائے نے رسا پیر اچ پا چھوڑو، گھیل تے ڳلی دے ٻاہروں سما چھوڑو۔ انہیں آکھے سوہݨا، غوثیں دا غوث ہوویں، قطبیں دا قطب ہوویں، ٻچے دے کفن دے پیسے کائنی۔ رو تے فرمائے نے، میکوں غوث قطب نہ سݨواوو، او ذرا کربل دے والی ݙے جھاتی پاوو، میکوں علی اکبر دا کفن ڳول ݙکھاؤ۔ علی اکبر چوکھے کفن پئی ڳئے، قاسم چوکھے کفن چئی ڳئے۔ جے نبی دا ٻچہ اوندی رضا وچ سر جھکائی ڳئے، میݙا ٻچہ وی انہیں دے قدمیں سر لکائی ڳئے۔ فرمائے نے انہیں آکھے یار کوڑیجو نہ، پراݨا تے بھاویں نواں حاجی عبدالسلام، اساکوں ݙکھاؤ تے سہی۔ انہیں آکھے سئیں فلانی جاہ تے ونڄ ݙیکھو تغاری چیندا ودے۔ فرمائے نے جیں ویلے پہنچن، اوہو دا اوہو حاجی عبدالسلام، سݙ مارے نے تے حاجی ٻاہر آئے۔ جݙاں ٻاہر آئے، سارے حاجی قدمیں ونڄ ڈھٹھن۔ حاجی صاحب تاں عاشق رسول ہا۔ جݙاں ݙٹھنس عربی جبے، عربی رومالے، مصطفیٰ کریم دے رنگ نرالے، اوندے تاں نیر لڑھ ڳئن۔ آہدے حاجیو، میں تہاݙے قدم چماں یا تہاں میݙے قدم چمدو؟ انہیں آکھے یارا رنج نہ تھی، ݙکھا تھئیں بھاویں سکھا تھئیں، اساں کنوں غلطی تھی ڳئی ہے، تیݙا پتہ نسے کرایا، لیکن ݙکھا تھئیں بھاویں سکھا تھئیں، جیویں اللہ تیکوں حج نصیب کیتے، جیویں ساکوں۔ رو تے آہدے حاجیو، ہیل تاں اللہ سئیں میکوں سݙایا کائنی۔ اے نوکر مٹھے محمد دا مدینے آیا کائنی۔ سارے لوگ کٹھے تھی ڳئے۔ وے حاجیو، چنڳا حج کیتے وے، وے کوڑ دیاں بھریاں سر تے رکھیا۔ وے تغاری ودا چیندا ہا یا حج تے ہا؟ رو تے آکھے نے اللہ سئیاں، پتہ کیہاں قصور تھئے، ایویں اساں اڄائی کوڑے ہل ڳیوں، اساں تاں ݙیکھ تے پئے آندے۔ علامہ شامی فرمیندن، چہائی دے چہائی ٹک پئن اتھائیں، پر ہݨ نہ حاجی کوں نندر اے روندے روندے، نہ انہیں یاریں کوں نندر اے۔ جݙاں ادھ رات تھئی اے، رب جو قسمت چمکائی اے، مٹھے محمد دی حاجی عبدالسلام کوں زیارت کیتی۔ حضور سئیں فرمائے، حاجیا، میݙے عاشقیں دی دل تیں کیوں ݙکھائی ہے؟ آہدے سوہݨا، میں دل ݙکھائی ہے یا اوہے زوراوری کیتی کھڑے؟ سئیں توں ڄاݨی ڄاݨ نبی ہئیں، ہیل رب میکوں سݙایا کائنی، اے نوکر تئیں کنے آیا کائنی۔ حضور حضور فرمیندن، توں بھلی وے، توں بھلی۔ واہ واہ۔ ایمان نال آکھاں، جݙاں سرکار آکھ ݙیون، عاشق تیݙے ذمے ہے، عاشق ہی ول کوئی ڳالھ کر سڳدے بھلا؟ آہدے سوہݨا، بے شک میݙے ذمے ہے، لیکن کجھ وضاحت تاں کرو۔ فرمائے نے، یاد کر حاجی عبدالسلام، او جݙاں ساری مݙی تیں میݙی دھی تے لٹوائی ہے، ایہا ادا میݙے رب کوں پسند آئی ہے۔ اللہ تیݙی شکل فرشتے کوں عطا فرمائی ہے۔ تیݙی شکل دا رب فرشتہ بݨا چکے۔ قیامت تئیں تیݙے واروں حج کرݨ اللہ اوندے ذمے لا ݙتے۔ فرمائے نے، حاجیا، لکھ حج تے آوݨ ہک پاسے، پر میکوں سنڄاݨ تے گھر لٹواوݨ ہک پاسے۔ اللہ کریم تہاکوں خوش رکھے۔ فرمائے نے، سنڄاݨی مدنی دے خاندان کوں، ذات پچھ گھنی مہمان توں۔ ترے سوال تھن، لیکن باقی ساتھی وی ہن۔ اللہ خوش رکھے ڄام خلیل صاحب کوں، ڄام اللہ ݙتہ صاحب کوں، ڄام منیر صاحب، ڄام اسماعیل صاحب، جتنا بھرا وی ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ اے سارا دینی گھرانہ ہے، انہاں دے سارے ٻال ونڄ ݙیکھو، کوئی قرآن دا حافظ ہے، کوئی دین دا عالم پیا بݨدے۔ اللہ خوش رکھے ڄام شہید صاحب کوں، جیڑھے بڑی محبت دے نال ہر سال اے سوہݨی محفل سجیندن۔ اللہ تہاکوں آباد رکھے، جیڑھے اتنی گرمی دے وچ کم کار چھوڑ تے حضور دی خاطر لنگھ امدو۔ اڄ توں حضور دے ذکر وچ آئے ٻیٹھو، کل صدقہ مٹھے محمد دا سوہݨا نبی وی اپݨی قبر وچ لنگھ ہوسے۔ صرف ݙو شعر دی۔